السلام علیکم۔ ہیلو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ، تہاݙے حال ٹھیک ہیں؟ آیا نہیں وی اڄ؟ اڄ رات آوساں۔ کجھ ڳیݨی ہے تے ݙسا چھوڑ۔ ہاں، بس نندر دیاں گولیاں گھدی آویں۔ ولا اپݨے واسطے گولیاں گھدی آویں، ٹائمنگ آلیاں۔ ولا رات دا 11 وڄے آویں، مگر پہلے نہ آویں۔ ولا اپݨا موٹر سائیکل ہے نا جیڑھا، کہیں دوست دے گھر کھڑی آویں، ڳلی اچ ایویں پیدل آویں، میں کنڈی کھول کھڑیساں۔ ولا توں سدھا آویں پیا، کنڈی بند کر تے کمرے اچ آویں پیا سدھا۔ ٻیا کتھے نہ ونڄیں۔ ولا تیل شیل گھدی آویں۔ یارا موڈھے تیݙا ٻہوں درد کریندے۔ میں تے حالی ٻالے آلی ہاں، شادی شدہ ہاں۔ حالی وی میکوں اتنا درد کریندے۔ جے تیݙی اپݨی رن آ ویسی، پتہ انہاں کیا کریسوں۔ او تے شودی درد کرے مر ویسی پہلے رات۔ اچھا، توں تے چس چا حالی، او جے ہوسی آپے ݙٹھی ویسی۔ اچھا، اچھا، ہݨ ٹھیک ہے، اللہ حافظ، میݙا پئے آ ڳئے، ولا کل ڳالھ کریسوں۔ اللہ حافظ۔